ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. موهن جو قسم، مڪليء جو قسم، ڪينجهر جو قسم، نوريء جو قسم، سنڌوء جو قسم، سهڻيء جو قسم، دولهه جو قسم، دودي جو قسم، سچل جو قسم، ساميء جو قسم، بيدل جو قسم، بيڪس جو قسم، غمدل جو قسم، بيوس جو قسم. مخدوم شهيد جي سر جو قسم، آ توکي پنهنجي گهر جو قسم، سڀني جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ. هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. هر باک جي ويلا ميڙ اٿئي، چنڊ تارن ميلا ميڙ اٿئي، هي روح ورونهه به ميڙ اٿئي ۽ پنهنجي سونهن به ميڙ اٿئي. هي راز نياز به ميڙ اٿئي، انداز ۽ ناز به ميڙ اٿئي، هر ادبي سنگت ميڙ اٿئي. هو شيخ اياز به ميڙ اٿئي، هو نجم عباسي ميڙ اٿئي، هر سنڌوء واسي ميڙ اٿئي، هي پيار جو لڳ ڀڳ ميڙ اٿئي، هي جوڀن جڳمڳ ميڙ اٿئي. هن پنهنجي پياري پياري من مرضيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. جنهن پاڻ پئي قربان ڪئي ۽ پالي تاتي جوان ڪئي، جنهن چاچا پئي احسان ڪئي، ڄڻ پوڄڻ لئه ڀڳوان ڪئي، جنهن علم عقل ۽ هوش ڏنئي، جنهن ممتا موهه ڀري من سان هر ويل اٿي آغوش ڏنئي، جنهن گيتا ۽ قرآن جيان پئي ور ور نئون پوش ڏنئي. ڪيڏيون نه ڪيون مون منٿون پر ڪوئي نه انهن ڏي گوش ڏنئي. جنهن شهر ۾ تنهنجو گهر تنهن هر شهريء جو قسم. جنهن شهر ۾ تنهنجو گهر تنهن هر شهريء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ هيء ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي مرڪ جياريندي. جنهن وقت تي لهندي چڙهندي آن، جيڪو به لکندي پڙهندي آن، تنهن لهڻ چڙهڻ جو قسم اٿئي ۽ لکڻ پڙهڻ جو قسم اٿئي. هو سونيون چوڙيون ٻانهن ۾، ٺاهوڪيون ٺهڻ جو قسم اٿئي. ڪاليج ڏي ايندي ويندي آن، ان اچڻ وڃڻ جو قسم اٿئي. جو سمجهي سگهندي ناهي ڪڏهن، سو سر کان پڇڻ جو قسم اٿئي. دروازي کان موٽائي ڇڏيئي، ڄڻ مور پکي ڪوهرائي ڇڏيئي. ٻي دل ته پرائي دل آ پر، پنهنجيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ. هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. جي ويس مري روئجانء نه تون، تربت جي طرف اچجانء نه تون، گل تازا ڪي رکجانء نه تون، قل ڪلما ڀي پڙهجانء نه تون. ۽ سڏڪي سڏ ڪجانء نه تون، تون سڏ ڪندين ته اٿي پوندس ۽ محشر سمجهي جيء پوندس. پوء ماڻهو پير سڏيندا پيا ۽ مون کي هو پوڄيندا پيا، پر مون کي پير کان نفرت آ، هر دادا گير کان نفرت آ. هن سنڌ جا سادا ماڻهو ٿئي، ويچارا موڳا ماڻهو ٿئي، او ٻاجهاري، هر ٻاجهاري سنڌيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ. هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي. هن گل گلزاريء ڏي ڏس تون، هن سائي ٽاريء ڏي ڏس تون، دل دردن ماري ڏي ڏس تون، اک لڙڪن واري ڏي ڏس تون، پوشن ۾ پهريل. ڇا پيا هن. پوشن ۾ پهريل ڇا پيا هن. هن گهر جي جاريء ڏي ڏس تون. استاد بخاري ڏي ڏس تون. سرڪش جي زاريء ڏي ڏس تون. هن ساري جڳ ۾ جيڪا ٿئي. تنهن چيز پياريء ڏي ڏس تون. ڏس ڪنهن ڪنهن کي مان ميڙ ڪيان. ڏس ڪنهن ڪنهن کي مان ميڙ ڪيان، چئين جنهن کي تنهنجي ميڙ ڪيان. ڌرتيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، ٻوليء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، لوليء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، سرتيء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ، هيء تنهنجي آڏو ڦهلايل جهوليء جو قسم ٿئي ڪاوڙ ڇڏ. هيء ڪاوڙ تنهنجي ماريندي، پر هڪڙي مرڪ جياريندي.